ہسٹری میکر بلوچی۔ سلام دوستاں، مہرواناں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگے، وش ءُ دراہ سلامت باتے، روز بہاراں باتے، گم ءُ گڑتی مگنداتے۔ مرچی ما پدا سر گپتگیں یک پکنکے ءَ گوں سنگتاں، گوں دوستاں۔ بیائے گوں ما ہمراہداری بکنے۔ ما بلے شمارا اے نہ گوشیں کہ ما کجا روگا ایں، پکنک ءَ کجام جاگہ ءَ روگا ایں۔ شما اے جاگہ وت گندے، پدا وت زانے۔ بیائیت گوں ما ہمراہداری بکنیت۔ چونکہ ما سنگتاں پکنک ءَ روگا ایں، ادا ما کمے داریں، وتی واسطہ آپ ءُ نان ءُ ہرچی کہ ضرورت چیزاں اشاں زوریں، پدا گڑا دیما جزیں۔ ادا کہ ما پکنک ءَ روگا ایں، اے راہ ءِ سرا سئے چار انچیں جاگہ، انچیں ہوٹل ہستن کہ ادا مارا نان ءُ دگہ ضرورت ءِ سامان رسی۔ باقی سامان ما زرتگاں، بس مہتلیں کہ مئے نان کہ تیار باں، گڑا ما دیما جنزیں۔ ساز ءُ سامان برابر، آپ برابر، ہر چیز برابر، گڑا دیما جنزگی۔ اے مئے استاد کیپٹن مجیب کسیں سیٹا نشت، پارٹی بھئی گلیں، جنزانے دیما، برنے گڑا۔ اے رکشہ ءِ وڑیں چیزے، بیا باریں چہ کمو شرط بندیں، کمو تچگ ءَ باریں چونیں تچگ ءَ۔ دیما رواں کنیں، استاد بھئی گلیں، زبردست۔ اے سئے ٹائری رکشہ ءَ چو تیز آئے گا۔ ما ہمے گل ءُ وشی ءِ تہا یک چیزے ءَ بیال بوتیں کہ ما بیا کہ دار نہ زرتا، دار مارا گون نیں۔ ما اے گڈانی ءِ بازار ءَ ایر کپیں دا، خدا بکن کہ مارا دار برسی دا۔ مارا چاریں کلا دار ءِ، دار۔ ما اتکیں دا گڈانی ءِ بازار ءَ، چاریں دا ہوٹلے ما کپتا دا چاریں۔ ادا مارا دار برسی، واجہ آخر مارا دار مارا رسی۔ اے وڑے وجہ مارا یک دو بنڈ بدا کیپٹن، آ دو سے بنڈ بزور بس نہیں مارا۔ گونڈیں ہو۔ واجہ، واجہ تئی نام کئے؟ آگو داروں بیال کتگ اتاں، بلے واجہ پیر محمد منتوار کہ مارا دار دات ءُ دارانی نیادی چہ ما زرت۔ ءُ بیایت گڑا دیما روان کن۔ یا کہ کساس نوں ما وتی پوائنٹ ءَ سر بوتگیں ءُ ما وتی پوائنٹ ءَ سریں، بس کمو 2 منٹ ءَ ما سر بیں ءُ شمارا پیشدار کنیں چی کنیں۔ چون بر رہا۔ کیا بر رہا؟ اچھا کیا دوست؟ یار ما ہمیں دیکھیں تمہارا پارکنگ ہے۔ ما اتکگیں وتی دمگ ءَ، وتی جاگہ ءَ، بلے واجہ مارا، اے گونڈل مارا پارکنگ ءِ زر ءَ لوٹگ ءَ۔ اے پچیں جاگہے، پکنک پوائنٹے، ما ویران کہ ادا پارکنگ چی ءِ واسطہ، بلے خیر، مارا دئیگ کپت، ما اوں دئیں۔ دیما رویں۔ ما ادا کیمپ کنیں، ادا ما پیسرا اتکگیں، پدا ادا ما وتی پکنک ءَ کنیں۔ بچار چونیں زیبداریں زرے۔ ایشی ندارگ چنچو وشیں۔ ما شمارا ادے ندارگ ہم پیش داریں۔ دگہ مردم کہ ادا آیگ ءَ انت، چون ادا پکنک جوڑ بیت، ادا ما ادا ورگ جوڑ کنیں۔ ما شمارا وتی سجہیں مرچیگیں پکنک ءِ حال احوال۔ سنگتاں، دنیا ءِ مستریں جیڑہ لاپ ئیگ انت۔ گڑا ما درستاں چہ پیسر ادا وتی ورگ ءِ انتظام ءَ کنیں، ہاس بک کنیں، پدا پکنک کنیں، اے باز وش و زیبداریں پکنکے بیت۔ و گوں ما ہمراہداری بکنے، و گوں ہمراہداری بکنے، ما چے جوڑ کنیں، چون وتی پکنک ءَ کنیں۔ ادا ما شمارا ندارگ ءَ پیش داریں، اے گڈانی ایں زیبداریں تیابیں۔ چد ءَ پیسر ما ادا اتکگیں، باز رند ءَ منا سک باز وش بیت کہ ادا یک پرتاہیریں چاگردے و ہر وہدے کہ مئے دل گوشی ما ادا کائیں پکنک ءِ واسطہ، ورگ ءِ رادگ ءِ تیاری بوگ ءَ ایں۔ ورنا وتی جاگہ کنگ ءَ، کئے گیشتر۔ ورگانی تام ءِ وش کنگ ءِ واسطہ بچہ چنچو محنت بوگ ءَ۔ آ اودا مسلم ءَ بوتلے ءِ توکا مان کتگ ءَ لیمبیچ، او زنجبیل، مان دگہ چے چے، او ایشی ورگانی مسالہ جوڑ بوگ ءَ انت۔ سنگت ورگانی جوڑ کنگ ءِ تیاری ءَ، تو من لوٹت کہ ادے ندارگ ءَ کمے ریکارڈ بکناں و شمارا پیش بداراں۔ و ادا یک واجہ یے کستیں ماہیگ گرگا ایں، اتکا ماہیگ گرگا، ما لوٹاں کہ واجہ جست و پد بکناں کہ آ ادا ہمروچ کہ ماہیگ گرگا یا اگاں نہ برے برے کیت۔ من اے واجہ لہتے جست و پد کناں، پدا ہما پکنک ءِ نیمگا، سنگتانی نیمگا رواں کہ اودا مئے پکنک ءِ تیاری بوگا۔ اے واجہ در محمد ایں، چہ لیاری ءَ کیت و اے شوق ءِ سرا، آئی شوق ایں ادا ماہیگ گرگ۔ آ ہپتگے یک و دو رندا کیت ادا ماہیگ گرگا و وتی شوق ءَ پورا کنت۔ و آ گوشت کہ اے وہدا روچ ءَ ادا ماہیگ گرگ ءِ موسم انت کہ ماہیگ گرگ بیت، چہ گوات ءَ ماہیگ نیست، بلے آ وتی شوق ءَ پورا کنت۔ دار انچو تر انت کہ ما وس کنگ ءَ ایں، ورگ دنیگت ءَ جوڑ نہ، گڑا زیتون بہا کنوکے اتکگ، گڑا ما اشکرا زیتون بہا زوریں، وریں تاکہ مئے ورگ تہا تیار بہ آس روک کنیں، ٹرائی کنیں، چاریں۔ اے کیپٹن مجیب ءِ آئیڈیا ایں۔ باریں اے آئیڈیا کنیں، چاریں۔ تاکہ ورگ تیار بی، شما اے زر ءِ ندارگ ءَ بچارے۔ اے پارٹی اے کہ آئی ءَ اے لانچ تقریباً 12 کتا، اے زر ءِ ندارگ ءَ کنگا ایں۔ بادشاہی ءِ کڑائی دنیگت انگت ہما وڑے۔ نوں مسالہ مان کنیں چاریں۔ آس روکیں کم کم، بلے دار اصل تر۔ ایشاں ہاسیں جان نیست انت پہ ورگ دارے، بلے کیپٹن وتی کوشش ءَ ڈول ءَ کنگ ءَ انت۔ ورنا گندگ ءَ سک شدیک انت۔ آ سنگتاں، منی ہیالا انگت ءَ شمارا داراں درویتا۔ آؤ نا۔ بچار ورناہاں چون نازاکیں، نازاکیں۔ بلے ورگ انگت ءَ تیار نہ انت۔ خیر، انگت ءَ ودار کنے بارے چارے۔ دارانی روک کنگ ءِ سک کوشش کنگ بوگ ءَ انت۔ مزنیں جہدے، شاباش انت بھائی۔ ورگ ءِ ودار، آس ءِ روک کنگ، ما ہمے ودار ءَ اتیں، بیا کہ مارا جنگے ءَ گپت۔ چونیں جنگے ات، بیا ات اے جنگ ءَ بچارے۔ بلے کیپٹن مجیب ءَ وتی مزن مردی کارمرز کت، ایشاں گیشینت۔ بیا ات بچارے۔ نوکی من کل کڑاہی کمکے ظاہری کنگا ہیں کہ من تیار بوگا ہاں۔ اور ایشی پد پدا بٹ، بٹ چاول دوئیں گوشگ بی۔ بیائے۔ او بلوچی والے بٹ۔ بیا ات بھئی سنگتاں، ورگ تیاریں، پرزونگ پچ بوگا ہیں، نوں ما نندیں ورگ وریں۔ مزنیں مصیبتے گوں، بلے اے آس روک کنگ بیت۔ او اے ورگ تیار کنگ، پہ ایشی ءِ سرا اے ورنانا شاباشی دیگ لوٹی کہ ایشاں آس روک کت و ورگ تیار کت۔ واہ واہ، زبردست بھئی، ورگ کساس تیار۔ ما نندگا ایں پرزونگ ءِ سرا۔ او اگاں کسے شما نزدیک آئے گڑا بیائیت۔ بریانی بو منی ہیالا، بٹ بو شما کرا آگا۔ او پدا کڑائی، اے موسم، اے ندارگ، بیائیت گڑا۔ نوش جان۔ باز زبردست، ٹیسٹی بھائی۔ وائنڈ اپ نوں۔ پدا چے درکائیں۔ پدا وت نوں دریا لمبا پر تاب کنیں اور پدا وتی۔ بلوچی۔